ڀلا سنڌيء ۾ عرض ڪري اوهان جو غلام دوست منهنجي ڳالهه مڃيندو؟ اي عورتون توهان منهنجو عرض قبول ڪندؤ؟ يا مون مسڪين جي لڄ رکندؤ؟ پوء جيڪي منهنجا سنڌي ڀائر ويٺا آهيو، جيترا به جهڳڙا جهيڙا آهن، وساري ڇڏيو. ڀاء سان جهيڙو، چاچي سان جهيڙو، پاڙي واري سان جهيڙو، قوم قبيلي جو جهيڙو، هڪ ٻئي سان دشمني، هڪ ٻئي جي ڪڍ هميشه منفي خيال، زندگيون گذري ويون، اڇا مٿا ٿي ويا. پر انهن ۾ ڪڏهن به احساس ڪونه آيو ته زندگي ختم ٿي ويندي. جي مان سنڌيء ۾ عرض ڪيان ته پوء جهيڙا ڇڏي ڏينداسون اسان سڀئي. جن سان جهيڙو اٿو انهن سان توهان دوستي ڪندؤ؟ سولو ڪم ڪونهي. سولو ڪم ڪونهي. اي منهنجا ڀائرو، اي دوست، اي سنڌ ۾ رهڻ وارا منهنجا دوستو، هي ڇا ٿي ويو آهي اسان کي؟ ڪيڏا پئسا برباد ٿا ڪيو ڪورٽن ۾، ٿاڻن ۾، ڪچهرين ۾، پنهنجو ٽائيم برباد ٿا ڪيو. مان عرض ٿو ڪيان توهان کي هٿ ٻڌي خدا جي واسطي انهن جهيڙن جهڳڙن کان پاسي ٿيو. عورتن کي عرض ٿو ڪيان ته پنهنجي مردن کي نه ڀڙڪايو، پنهنجي ڀاء کي نه ڀڙڪايو، پنهنجي مڙس کي نه ڀڙڪايو. مان سس کي عرض ٿو ڪيان ته پنهنجي پٽ کي پنهنجي نونهن جي خلاف نه ڀڙڪائي. مان نونهن کي عرض ٿو ڪيان ته پنهنجي مڙس کي پنهنجي سس جي خلاف نه ڀڙڪائي. برداشت پيدا ڪيو، صبر مان ڪم وٺو. خود الله تعاليٰ وري وري چوي ٿو ته صبر ڪيو. عرض ڪيان مان عورتن کي، اي الله جون نيڪ ٻانهيون، منهنجون ڀينرون، منهنجون مائرون، توهان جو ڪم ڪهڙو آهي جيڪو توهان کي ڪرڻ کپي؟ توهان جو ڪم آهي پنهنجي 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 گهر کي پنهنجي گهر کي محبت جو مرڪز بنائڻو. گلاب جو گل کلندو آ، مالهيء کان پڇو ته ان کي ڪيتري محنت ڪرڻي پوندي آهي تڏهن گلاب جي هڪڙي مکڙي پيدا ٿيندي آ. سس هجي، نونهن هجي، ڏيراڻي هجي، نڻان هجي، ناني هجي، ڏاڏي هجي، هر ڪنهن کي ڪوشش ڪرڻي آ ته هو پنهنجي طرفان هڪڙو گهر ۾ محبت جو گل ڦٽائي ڏيکاري. ڪرڻ جو ڪم ڪهڙو آهي الله جون نيڪ ٻانهيون، منهنجون مائرون ڀينرون، توهان جي ڪرڻ جو ڪم هي آهي ته پنهنجي پٽ.